کہ پگہ دن کہ ارے خیر اٹ کہ ارے جمعۃ الوداع ءِ۔ جی ہاں۔ تو یقینی طور اٹی کہ ارے زیادہ تر ہرا کہ دین محمدی ءِ ہرا کہ مسلمانک اریر، کوشست کینہ کہ ہرا کہ جمعۃ الوداع ءِ ننا ہرا کہ زند اٹی اخس کہ نماز قضا مسنو۔ پائے جمعۃ الوداع نا دے آ نی اوتے کرے ارا رکعت نفل نا صورت اٹی یا چار رکعت نا صورت اٹی کرے نی نیت کرسا کیسہ۔ تو اسہ انسان اسے اودے سما اف کہ کنا اخہ نماز قضا مسنو۔ تو واقعی دا دے ئنا بارو اٹ کرے شریعت انت پائک کہ دا دے ئنا کوشست بندغ کرسا کائے کہ اونا زند اٹی اخس کہ نماز قضا مسنو۔ تو دانا بارو گڑاس پارے۔ ہندا بھاز افواہ پھیلائنگانے کہ جمعۃ الوداع نا چار رکعت تو جمعہ نماز آن پد، بھاز آک ہندنو کہ دیگر آن پد خواننگرہ۔ صحیح۔ بھاز آک پارہ کہ دیگر آن پد خوانبو تا۔ صحیح۔ جمعۃ الوداع ہرا کہ پارہ کہ چار رکعت تو اوتے خوانبو، اخس کہ نمے آن قضا نماز مسنو، او کل معاف مرہ۔ صحیح۔ بلکہ دا سلاسر جھوٹ یعنی دروغ ءِ۔ ہچو دنو حدیث شریف اسیٹی اف، ہچو دنو فقہی و کتاب اسیٹی اف کہ دا چار رکعت تے خوان، عمری دا قضاک نا معاف مریرہ رب پاک نا بارگاہ ٹی۔ صحیح۔ اور داڑان ہرا کہ ہندا کہ چار رکعت نا نیت ءِ کرینو، بہتر طریقہ دادے کہ دادے ادا کپس گناہ ملک تا، اور دادے ہرا ادا کیک گناہ لخت بند مریکک۔ صحیح۔ انتئے دا ہچو حدیث اسیٹی ثابت افک۔ صحیح۔ اور ارٹمیکا ہیت دادے کہ دانا ہرا کہ ذہن ءِ تخانو، بجائے دانن کہ ہندن کیر کہ مسجد اٹ کار یا اراٹی ہرا کہ نماز نما قضا مسنو، صحیح۔ ہموتے تینا آہستہ آہستہ ادا کیر رمضان شریف ٹی خصوصی۔ صحیح۔ انتئے داڑے قضائی ہم مریک اور ثواب ہم دگنا ملسا کیک تا۔ سبحان اللہ۔ اخس رب ئنا بارگاہ ٹی دا تو اٹ یعنی رمضان المبارک اٹ اخس سجدہ کیس یا قضائی مرے یا ایہن نفل مرے تو دگنا نے ثواب ملک۔ سبحان اللہ۔ تو بہتر ہمودے کہ ہرا کہ نے آن نماز قضا مسنو، ہموتے تینا ادا کرسا کرک۔ پورا رمضان نا تو جی، کوشش کرسا کرک۔ کوشش کرک کہ قضائی نماز تے خوان۔ اور ایلو ہم کوشش کر کہ مکمل روچہ تینا نفل گدریفپہ۔ ہاں، دا ہم سوچ و فکر کر کہ رمضان شریف ءِ کہ اخس داکا مست گناہ کرینٹ، دا تو حقوق اللہ مسر کہ ہرا تا پاریٹ نے، حقوق العباد آن توجہ کیر، ہرا تا حق ءِ کنگنو، اوتا حق ءِ واپس کیر، ہرا تا قرض ءِ ہلکنو، ہندنو اریر، تینے بھلن توریرہ، اے غریب ئنا قرض ءِ تفسہ۔ تو دا رمضان شریف اٹ اوتا قرض تے ہم ادا کبو، اور ہرانا است ءِ خراب کرینورے، اوڑان معافی اس ہندا تو اٹ۔ بھاز گچین، تو بھاز بہترین مریکک انشاءاللہ۔ بھاز گچین۔ مفتی صاحب، ہنداڑتون اوار اسہ مختصراً اسہ سوال اس پین ہم کنا ذہن اٹ بس کہ جمعۃ الوداع نا دے آ زیادہ تر ننا بندغ آک کرے کوشست کیرہ پوسکنو پچ بینرہ کہ دادے کرے اسہ تشبیہ سے تینہ کہ بھئی بھاز بھلو دے اسے، دا تو ہچو شک اس اف کہ بھاز بھلو دے اسے، لیکن پوسکنو پچ بیننگ اور کرے تینے پارہ پرفیوم اس خلینہ، گڑاس خلینہ، ہندا نیت اٹ کانہ مسجد آ کہ ارے ننا کہ ارے ہرا کہ نماز قضا مننگ ٹی ءُ، اور دافتا بارو ٹی کہ ارے اگہ نن دا دے ئنا کہ ارے مناسبت اٹ نن گڑاس عبادت کینہ، یقینی طور اٹ زند ئنا تو نماز کہ ارے بخشنگ پسہ، تو دا بارو اٹ گڑاس پارے کہ نن پوسکنو پچ